اوے زار امتحان در بکبر راغی اے دا قربان دی بیا نمبر راغی دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے اکڑا غٹ اختر راغی او دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے اکڑا غٹ اختر راغی یا زار امتحان در بکبر راغی دا قربان دی بیا نمبر راغی دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے وکڑا غٹ اختر راغی دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے وکڑا غٹ اختر راغی یا مومن پاس قربانی دی وکڑا یا پشرک یا زانی دی وکڑا اللہ تعالی در لدولت در کھڑے قربانی خل ارمانی دی وکڑا یا مومن پاس قربانی دی وکڑا یا پشرک یا زان دی وکڑا اللہ تعالی در دولت در کڑے یا قربانی خل ارمان دی وکڑا یا اللہ تدام المحبوب دی دیر اے ضرور تر بر سر سیال دی وکڑا کئی غریب اللہ غنی بدکڑی حدیث دا خل پیغمبر راغے اوزار امتحان دار بکبر راغے دا قربانی دی بیا نمبر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے اکڑا غٹ اختر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے اکڑا غٹ اختر راغے یا اللہ اخلاص استا منشا گوریا او اے مسلمان استا تقوی گوری اللہ توین ندا وخرسی رب ساد من انتہا گوریا یا اللہ اخلاص استا منشا گوری اے مسلمان استا تقوی گوری اللہ توین ندا وخرسی یا رب استا من انتہا گوری یا ساروی خسور بو خچاک واخلا اللہ دا من استا سودا گوری پولیس ویرات باندے چوڑلی دیشی داس بیان میں پا نظر راغے یا زار امتحان دا ربک پر راغے دا قربانی دی بیا نمبر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے وکڑا غٹ اختر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے وکڑا غٹ اختر راغے اے دا ابراہیم علیہ السلام گورا او دا قربانی لگا پپا مگورا اللہ ویخ پلزوی قربانی کڑراتا لگ دا اخلاص دا من جام گورا یا دا ابراہیم علیہ السلام گورا دا قربانی لگا پپا مگورا اللہ ویخ پلزوی قربانی کڑراتا لگ دا اخلاص دا من جام گورا یا زال تب من اخبل بچی سملوا دا رب دلور بیا انام گورا جبریل من ورتا گڑور کی خو اسماعیل بچو دا خبر راغے اوزار امتحان دا ربک پر راغے دا قربانی دی بیا نمبر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمنے وکڑا غٹ اختر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی
پمینه وکړه غټ اختر راغې او اے مسلمان اسانی راغللا اے پسار وی تعالی قربانی راغللا شکر دے شکر پا بچی چندا تعالی پا گڑیا پچیلی راغللا یا اے مسلمان اسانی راغلا پسار وی تعالی قربانی راغلا یا شکر دے شکر پا بچی چندا یا تعالی پا گڑیا پچیلی راغلا یا ساس کی دویلی چی تویگی کلا دا گناہون صفائی راغلنا نیت پاکی خاص دا رب رضا لأکڑا ثواب پاکی دا ٹول ٹبر راغے اوزار امتحان دا رب اکبر راغے دا قربانی دی بیا نمبر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے او دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے یدری حسی غخب میدان کی دا یو د پار د خپل ځان کې دا دوی مهي سچ در نه هیر نشي دغه د پار د خپل وال کې دا یدری حسی غوخه په میدان کې دا یو د پار د خپل ځان کې دا دوی مه سچ در نه هیر نشي یا دغه د پار د خپل وال کې دا یدری مه صد فقیرانو دا یو شان انصاف سر قربان کې دا وکړه دعا رب قبول یکړه د دعاګانو وخت بهتر راغې زار امتحان در رب اکبر راغې اے دا قربانی دی بیا نمبر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے یا شمس الرحمن حاجی وی بلواورا خبر بل زما گل واورا یو قربانی وکړه حضور د پارا دا خپ من بلبل وګورا اے شمس الرحمن حاجی وی بل واورا اے خبر بل زما گل واورا یو قربانی وکړه حضور د پارا یا دا خپ من بلبل واورا یا محبوب منحچر هر کړي نیو پپر شو عرش باندې سوزل واورا ډېر مهربان او وفادار نبی دی قسمت دی سمرا بخت ور راغے اوزار امتحان دا رب اکبر راغے دا قربانی دی بیا نمبر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے دا ابراہیم علیہ السلام سنت دی پمینے اکڑا غٹ اختر راغے